إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، أشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، سكنتان كأنك صدمي تربفأ وأيقى في ديبي وبلغني في فما سنقاف الدكا ليسا إيمون وأن بنمت سيهد آتورته وأن سنمتاهد إيكا يسابه وكسيني داك أبدو أرقي نكالي يالي غوتني أرقشون لندين دي فما إن شاء الله يرول اسمي بنا akkuma sagantaa keenya gaarumaan dura ol barsiifne murtii waan tokko lama fudhanne keessattuu salaatarra eegasi gaafii teennatti dabara. Haadha qilleensi orobaa guddoo oo'aa saniif ture lafti noo'itii akka gaabiyya arabatti waan nama qabbaneessaa kaafne akkana sagaleen iyyiti yoo sagaleen ture egaa waraabbii keessatti akka dhageettirratti dhiibbaa isin goote dhiifama isin gaafanna. Sagantaa keenyatti seenna inshaAllah. Wanni nu har'a barannu sagantaa keenya har'aa kana keessatti daqiiqaa 21 dura waa fudhannee barannee eega sii gaafii isinii banaa inshaAllah. Wanni nu har'a barannu yoo rabbiin guddaan eegale nama salaachisu qajeela baranne. Namni isa salaachisu kan namatti hidhatee salaatu barannee har'a booda ammallee nama qofaa fi salaatu akkam salaata baranna. Duuba gaafiin teenye har'aa maal? Namni ma'muuma jechuun nama salaata namatti hidhatee nama wajjin salaatu. Namni ma'muuma maal irraa baratuu nu barbaachisa? Nama ma'muumee ka salaata namatti hidhatee nama wajjin salaatu. Waa hedduu nama barbaachisa. Tokkoffaan nu eegalluun namni kun salaanni isaa salaata imaamtichaa tanatti dhaqaba. Kanaafuu imaamticha faana deemuu qaba. Waan hunda keessattuu nama isa salaachisu faana deemuu qabda. Daliilli kanaa hadiisa Abi Hurayraa ka sanan isaa bareedaa Bukhaarii Muslimii odeessan keessatti ergamaan Rabbii نجاي فرحمن ربي ساندة هاجرات ماجدا إنما جعل الإمام ليؤتم به إمام وني إمام قد تنيف حانم صلاة التدتي فاندم فلا تختلفوا عليه يلا نفينا مقان ديمنا وأكن قد ملي أكبر أمورنا إذا ركع إني ركوع قد فاركعوا دفع ركوع قد فائكا التعقيب afaan arabaa jecha sadii waa walitti dha. Jechi tokko waawin, tokko summaan, tokko fa'aan. Amala lafa idaara kaayoon irra kuwaa godhe warka uunjen. Udu warka uunjettee sila hagamee tiraa turuu dandeet dhala afaan arabaa keessatti. Warka udu bakka fa'i kana sila waa goone hagafee tiraa turta sila. Osoo sila fa idaara ka'a summar ka'u jedhe akka feetee turuu dandeet. Laakiin ammoo fa idaara ka'a farka uunje fa'i kana taaqiiba jechuudha. Dafii akkuma inni godhe durallee bu'inii booda deema. Garuu irraan turinii jala deema jechuun hiika laala. Fa'uma kana tokko cinaa hiikaa gara ga'uu qaba. Yoo imaamni kan kee rukuu'aa godhe ati illee daddafii rukuu'aa waliin godhe jechuudha. Wa idhaa qaala samia Allaahu liman hamida yoo inni jedhe faquulu dafa'a rabbanaa lakal hamdu jedha. Wa idhaa sajada fasjudu yoo inni sujuuda ba'e dafa'a sujuuda. وإذا صلى جالسا فصلوا جلوسا أجمعون دوبا حديث كانت دليلا قود الرابو دا كان درسي كأنك كليك يستي بلا أما دوبا واني بكتا نجيرو إماما نما صلاة جسو درا يونم نديمي هو درا ديمي هو حرام إماما سي صلاة جسو جيرو درا دبرون حرام yoo beekaa osoo waan tokko hin dagatin rakkoon takka isin mudatin akkanumaan lafaa kaatee dura dabarte hoo salaanni kee bade moo hin bannee keessatti oolmaa hin harkaa ol qabdu
بكتكت سلاني بدر ولي قال يوتي امام دروا توك وعلى كيسه يوتي امام درو دبرت لمن سمال تكبيره الاحرام كيسه يو اوسو ان صلاه لتين دره هدت سلاني كنجو درو دبرت وانا درو دبرت كرتو تكبيره احرامات صلاه هدتني صلاه التنسين انسان يو اتي كس غوته سلاني كنكي هنجو يو سلام اللي دورة دبرت وصوني سلام من بابتين السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله تيكا سلاني انكي باتي مال سلاني ولتي دا كبا يو ايقا الرافو حتى عدتي سلاة تاني يتبتا في هيك يو اسو سلاة كيسي يرتو سلاة امام تشكنا وجين اوفتون بربادو ندرسي ان هجي يرون هجي نجيرتي ركو كبا ندو كبا دفي فيك ايكي سباو يتن ننجيب قالوا سلاة إسا ولين أوفت يو إسا دورة سلامة بافت سلاني سنابات دوبا يوغا ركني لمن كنوان انتهين سلامة تكبيرا إحراما وان انتهين وان كان دورت تيو دورة دباليو أسو إن ركو أنقو دور ركو أقول أسو إن ركو أنك إن ركو أكاي أسو إن سجود دور سجود أسو إن سجود أنك إن دور أكاي وما تك تكما دروغ لما دروغ مالتا دور شكي تك كمالياتي دي لأوفت رتي ولي قلق ايغاتي دي لأوفت دي لكي جر ترتي ولي قلني قرو سلان كن سر رابد منبن رتي علماء بكالما قرقر بارا سلان نما كس امام دور دبريسون بسم الله ار رابد مرنم بني كيسد بكالما بحن علماء جمهور علماء الاسلام دي لاي سلام دي دام بنيدا ور ظاهرياتي فور حنابلا سلام نسا غوت متوبه ديدا غدو ججبي سن سام كتر نمني امام دور دبران سلام نسا دبري يجد غروني بكتر جيرا يو نمني توكو امام دور دب غرو دغاتي دور دب ولا لي دور دب وان دورة دبون حرامان بيكني دورة دب تاكاوان امام نقاط ركوع سيه الله أكبر إلهي نغينا مسلاة دوبا الله أكبر جيله نتو نغي لفت دوكنا وان امام نركوع سيه قبو دقا تيغو ربو سلاة نسافة ياك اما دليل لين قبو ما وان دقا نيو جنن ربي سبحانه وتعالى نقب قروان اسبر ما جسمال يرو بيكت امامك يدورة دبر يرو بيكت دي بيته امام ابو ده حجته قبل دوانس فكان نبي ما جن نمت سني صلاه دعوته صلاه الجير امامني بك براك يسجر من براك يجر مسجدني بكلما سديد فكان اكما سن نمت كفا لما فاسد فاك ابو وان وان كيس نمني دعوته تردامي الله اكبر نمني وهي صلاه امام تي دتو رگيت وان امام ركوع اگو دي سيتي الله اكبر تي ركوع سيكر ركوع اگي سجرو تريغني كون دي بي وان ني دوران كاي سنم ني ارغو شاشا نم ني كاي سن ارغو تون افت يو جي ركونو گام تي چدا بتي صلاه جرا مال گوت ابو سلا خلاي ان لي سلا گرو ركوع اكن رفا اسمت اي ني جتمو ات دي بي تي ولين هوجت دي بي اوندر كام ركوع اگي سول كاتي imamo jin dabatte ega si egin ruku en bode safana dem te gurun dirqamaso mal rukul ne ta'amru ku de kun hisaba kay sanjiru wan oso yaron isan gain hojjata me fakata hisaba kay sanjiru rasul rabbi alayhi salatu wassalam mal jin hadis muslim ode si kaysa ayuha nas inni imamukum fala tasbiquni bir ruku'i wala bis sujud imamni kaysan ana انا اسم سلاجسا ركوع في سجود اللي ندر دبرنا جدا رسول ربي عليه الصلاه والسلام ولا بالقيام ولا بالانصراف طابت اللي ركوع الراول كو سجود الراول كو كيس ندر دبرنا ولا بالانصراف يكون صلاتك يسبه سلام وبتر اللي ندر مولنا بل رسول الله قال سر جبيسي حديث البخاري ومسلم كيس اما يخشى الذي يرفع رأسه قبل الإمام أن يحول الله رأسه رأس حمار سلا صداته نمني أسو
imamni sujuuda keessa jiru sujuuda irraa olka'u osoo imaamni rukuuca keessa jiru rukuuca irraa olka'u in sodaatu jedhe rabbi balaa itti buusee mataa isaa mataa harree rabbi godhu in sodaatu jedhe wanni gaa rasuulli hagas mara nama sodaachisee yoo waan kana goote waan rakkoo guddosse qabatuun mala jedhu sun waan diqqoom jechuu nama agarsiisti asitti maal amanu barbaachisa waan kana mataa walitti hidhuuf akkaataan namni ma'muuma jechuun kun nama salaata nama hidhatee nama duubaan salaatu akkaataan inni ta'u sadarkaan salaata isaatiif salaata nama isa salaachisuu sun bakka afuri gargar baati afraanuu mee haa dubbannu tokkoffaa dura dabru inni lammaffaa booda tafu sadaffaa walqixxaayee isa wajjin deemu afuraffaa booda tahee isa jala deemu ammoo irraa hafuudha baate afur jedhu tokko dura deemayyunnu tokko booda irraa hafee suuta deema fira tokko isaan qindaa'ee akkana walqixxaayee deeman tokko ammoo bareechisee jala deema jarri tun martuu maal addaan qabdii mee tokko tokkoon haa laallu ka dura dabre kun akkam osoo imaamni rukuu'aa godhe rukuu'aa godhe yookaan imaama waliin rukuu'aa godhe osoo inni irraan ka'e inni irraa ka'e yookaan osoo inni sujuudan godhe sujuuda dhabu yookaan walumaan sujuude ammoo isa dura sujuudaa ol ka'e kun nama imaama dura deeme jechuudha murtiin kanaa maal taati yoo waa lama keessatti ka dura deemu ta'e jenna amma himne salaan isaanii bata hidhatiinsa duraa salaata hidhatan keessatti yoo ka dura dabarte taate salaanni kan keenya jiru salaama baafatu salaatan keessaa bahan san keessa yoo dura dabarte salaanni kan keenya bade laal eegaltii salaataati xumura salaataa keessatti yoo ka imaama kan kee dura dabartu taate salaanni kan keenya badaa yoo waan jidduu tana jiraa keessa dura dabarte hoo reefu dubbanne olamaan bakka lama gargar bahe جمهور العلماء الإسلام أن يدل آيما لي سلا لسان بطل جمهور يكون هكي بطل علماء الإسلام ورد أهريوتا في حنابلاء سلا نمبدا عجب ما الرسول رب أجاج نباسي إنما جعل الإمام ليؤتم به فلا تختلفوا عليه فإذا كبر فكبر وإذا ركع فركع وإذا قال سمع الله لمن حمد فقولوا اللهم ربنا لك الحمد فإذا سجد فاسجد إمام دوب ديم أوان إني قد أن نجد رسول ربي عليه الصلاة والسلام حديث براكة كن حديث بخار مسلم وديسي حديث براكة أحمد في أبي داود وديسان كيساتي حقنا الرئيس رسول عليه الصلاة والسلام ما يرد إنما الإمام ليتم به فإذا كبر يؤمن الله أكبر جدا فكبروا الله أكبر جدا ولا تكبروا الله اكبر جلنا حتى يكبر اجل الله اكبر فلا الامر الا في اديم جيتكم جيتكم قولوا ولا تكبروا حتى يكبر واذا ركع فاركعوا ولا تركعوا حتى يركع ركوعا قلنا ابدا حاجه ركوع ابو قلتي جيتكم قال ددا ادي رسول ربي عليه الصلاه والسلام ان قلنا جدن ندوج فاذا سجد فاسجدوا ولا تسجدوا حتى يسجد اسن سجودنا حقن سجودتي كمرت ما لما غرسي سجدا وني كن درقما يونم ني درقما كن ديدي كاي في راغود سلام نسار رباديرا كن ديتش كان لما تيرا بوغو وانا مسوداتي ساتي امام دور نم ني ديمو أمو سلامي بدي تشلين وأنا مصدع تساتي أولين جبورة الراجحة إن شاء الله سنام مصدر كاتو كفاتي بران إمام دورة دابو إمام بودة تفونو أكم فانمي هلما تصدر كالما تاتبو إمام الراهفون بكلمة قونا دورة نمني توكو نما ركون الرهام بفت نمني توكو نما بيكا الراهفي توكو إمام جلاهفي imaama booda deemu jira garuu rakkoo irraa hambisi rakkoo san deemu jiraan tokko ammoo akkanuma lafaa ka'e hafe fida irraa hafa
تاي فرادو اي ولا تفرا سجود كيس امام ديسي بيكار رافقو كدرا كم فان امام جلو سودي مجرو وان امام الركوع ايون سهو ان لاجين قول سامو فاتا امام الركوع اي امام الركوع اسمع الله جل امه ارجي يسير ركوع امه امام جلا حافي غرو ركوع جلا هم بسم الله بلا شجرانا يو كان amma masjido tv faranji tanati baye argamto nuku masjid ni lafti wan dikota tef masjid ol ijara lafti wan bakko ntenif masjid la fum dikota kabita tani irat ol ijara da baka shani jaha goda shani jaha kana mara namni bute sala imam ni khajala kay jira to kan kalamma ta kay jira imam imam ni imam sanamu ifdura tammo screen wahi television balda wahi sim matasani asira da ko tanamu safi mar man ni martu if dura fi targa imama chu ase tanada ota yero gari ga akata sawal mun damu mana yo wani kun dam ke sifin da danci tanje chu asalami asirra ngarta tin sikawa ta kan daga yin electric da ame yo atije ta kuno imamni atida batu jir qata ruku e ruku arra ol kai sujude kuno sujude kai jira man ati imama jala hafte chu ar garu be ka jala hafte be ka jala na ركو جلاسي هم بسملي بيك اجل انف نما كان مال جن يرو مسيني جاي امام كان كيفان دي مي دقبي ديلي تكلين قبل ونن نسجل صدره قبل ركني تقول لي هاتاك لما لي هاتاك فانو مدين تي دقب فانو مدين تي takam dilin kabdu yachu yo tok yo imamni deme bakati jirtu kana kagayta lal imamni ati amma ruku age sejirt sujuda ke sejirt hajen sujuda rabti electric ni badi wa imamni mashallah dua ajru sejdati imamni sujuda raul kai فاتحة كره ديبي ركوعه ركوع الراول كه إسك السجود برد مجرو قرتلا الله أكبر جدي قبر راجع تفاجر أكون أمم بنامي إيش تجرتم بكتي جرت ولا دفتا يوسمال غوتا ون إمام جل قال ده تلا كابين جرتوس ركعني كان كي قد راها في أسمار رئيس ولين أوفته غير تقبو درجوتا يو أكسته بعدي أمو أوسو إني بكتن تنجين امام نے ندرو دبرے او بیکتے دفتے ہوا سمرا گوتے امام ہن کیڑا کبا سنا گس نم نے مو بیک آر راہ فیو نم بیک آر راہ فی کنا بکلمت تی کونا نم ہوگنا کیسا تا فیو نم ہوگنا گوتو حفی بونا کہوگنا کیسا تا فیو کم یچو كونه كيسد حفي اكم جچو امام الرافتتين جرو ركن متيان كان كيسجر ان ليس جل عند بري حتى دعوات يرت ان قات ركوع جرو ركوع ما كيسجر غير بري عند بري بدتهم اللي ركوع ده يصرك ركوع فكنا سيكوا قرو جر امام ركوع دكو جلافتك رايتان فيتك لك ابديتو مبوتات سورة كونكو يو سلاني كان كيفا ياكم وانتو كل يوم بلليس تنكب يو كان سكا سجودة كيس دعا يجيرو امام دور كاي فتاتيتو من طول كات سلاني كان كيفا ياكم غرو واني غاري سنة دعا يسا دبتو مليفته في رئيسة والين ديمو ترغاري ليك دعا يتبيفته امام ولين ديمو ترغاري قالوا سلاني كنك نجايا فياك سلاني كنك وما سر رامبل رسول ربي في إدارك عفرك حجريني إمام مولين ديموت الرجال كنما هنا كيسة تيافي كهنا قوتوها في وقم بول هنا كم فانا مي سيكا دابتي واقرا وجرون إمام نروكو عقوله روكو عرّا والكهي قرسو جودا دابر كن عالم فياس يلا دابره
ولو ما يبقى كسانت ولا ولا أنا ملا يوان هجانا جو كان عزري تكملي أسرك وتكلين هركاسين كمني جلا هفته سلاني كان كي بديرا سكتابة كركو يودن دو جلا هفته وركو أقوله أسوات دابة تركو أرا وكاي أسوات دابة تني سجودة دبرة ركني سدي سلاني كي بديرا مع السلام سلاني كان كي بدي إماما الدار هفتن جدا ربي زيارة رب سن نما إمام جلاهافي هكذا براني رواني كبار صدقة صدفة هذا برو يرو ندي ما أنجف توفو بلوانو هكو جرانيف إمام وجين دي ملالكا سنغالا مكوالين كيولا مكوالين كو تنيت كتاية دي من تانا اللي بكلا مكوالين إماما كتاوانين دي من والا ملال وان كرا انكيسك كتوفتي والين دي انتمو وان هجة انكيسك كتوفتي والين دي انتي لالا نمني توكو فاتحة ولين كرا بسم الله الرحمن الرحيم قولوا ما نجد لا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين قولوا ما نوف كراتي ولين أوف الله هو رجل الله أكبر قولوا ما نجد وان نجد مرا قولي إن دبت مرا قولوا ما نجد كنمال جنان كن سلاني كان كيف ياك ركونت كلم جو يو على ما كيسد إسا ولين جد كفا سلاني سنابتا هدأن هدأتين سدران سلاة سينا نيسا نيفي سلامة سلاة كيسا بها نيسا كيسا وبكتا كيسا ولين جد سين هدو سلاة إسا وجين الله أكبر بكتا كاويتا سلاني هدو ما الأنو تدأتينو سلاة كيسا جيرو سلا نما سلاته كيس انجينا سلاته دتاتي نم نتي سلاته تيرتو نما سيدورا سلاته تسيني سلاته كيس جروتو هوكو نما سلاته كيس انجينا مال سلاته دتريتي سلانين كيف ايا انتو وسيط تون هو ونه چرا غتاف ونه چرا غتاف يكون سلاته نمران بالليسي وني ركوع يروني الله اكبر جل الله قرول مانجد سمع الله سمع الله ولينجد كنا وانا نجد كنا ولينجد بكتكا سلانك يوم اسر نمبر امون نغارين ولينجد ني فانا دي بيس سلام الله سلام الله ايش ولينجد سلام نسدا يوم بكتكا السلام عليكم بكتكا انتن اني صدور صلاتك حساب هي اتي جاي صلاتك حساب بكم بكتا كاكي سابهون دن ديتا يوم موقت قبوتين تاتي بي يرون السلام عليكم ورحمة الله جد السلام عليكم ورحمة الله اسفانة جد تتلين يروني قبل دي بي السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله اسفانة جد يوسين تاتي امو قاريم سليني بي لچو ايك دي قن فتاتي يقى امام نكن كيف فتاتي السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله قنن اتي ايكسي قبل اللي جدت قبل اللي جدت ايكسي مالي إسوا لندمون قاريم قرو يو ثنا اللي فانا جدتي ساني اللي فانا جدتي سلاني هنكي وما دو فياك أبا سلاني هنكي فياك أبا جندن سمال نما إمام إفي وان كرعم وان دبتا مكيسات قولي كيسات كتاين نما أمو هجي كيسات كتاين هو مال جندن نما هجي كيسات إماما كتاين مال قوني بي يروا إن ركوع أقول ولو ما نقول بكة تكاولين قد دبرة بكة تكاولين أركان ولين ديم كريفو سن جتشا ولين ديم ملي خجي إن بودر ديم يبي كريفو خوان سارم دوبان سن الله أكبر ولو ما نجد ملي خمنا يروا إيجن ركوع ركوع أقول إيجن ركوع أرى أركا إيه ولين كاي إيجن سجودة سجودة خجي إن بودر جيرو جتشا ولين ديم سومارا كون قبل كهجي إن ولين ديم كون كم كولين ديم كون وان غارين قول رسول ربي حديث رسول خلاف عليه الصلاة والسلام فإذا ركع فركعوا ولا تركعوا حتى يركع عقل الوكوع بلد إن قول إن جرنين تنادي الدلاتي قروا سلاني كان كيف إياك وسلاني سلام بنا إيه إسا ولين ديم كفاتات دوران دبرين
سلاني كان كيف ياك أبا ركول جستو ترى بودا فانا ديمو تونا قا تبر باتي بسيطة إيران تورن اللي دوران دمر إنك توفنن فانو ما ديمت فسنة إسيطة يرو إن ركوع دفتيه يرو نسجودة قول دفتيه تلين سجودة قول فانا ديمت جو تسنة آتان تربين قدان نؤجج إسيطة مال إرى ترتلة وانبالليسين دورة دور تلة وانبالليسين إسان كتوف تلة ويكيني فانا ديمت أكم ربين قدان قول إسين جده بوجه ثم إسيطة نقاط سنة تان سلاني ربين قدان سلاة نجد ترسول ربي عليه الصلاة والسلام صلوا كما رأيتموني أصلي نجده إسيت أنا يجي مسألة أسرت دابنة أوروبية جدة خلا إسني بنا إن شاء الله كخلينا نرانته أوروبية جدة كردي لي توهده وسين روعة بيو كسر نابل بلو بات كردي لي توهنا إن شاء الله هكذا هكذا إخواني ما شاء الله سلاني وانغوتو نملي وصلات يعني هاسوا ولا في تفكك وبيت مو سلان علمي غدو بيغا علمي دي كو سن فكاتي سلان سلان علمي غدو اخواني صلاه ها برن السلام عليكم الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته دي هذا غابو ايندما اي دي هذا صلاة وتري كذا دي صلاة سنة يوم ولي ولي دا بنتنا بنتنا لمو أكما غريبات دي إيه يتوقع كذا دي صلاة تجارا صلاة وتري كركعة سدي سن بفلما صلاة دنديتا ركعة لما صلاة تي أتحيات تي سلام بافتة إيه كاتي توك صلاة توني دنديتا تكجر ركعات السدين ولد دابدي وسو التحيات انتهي ولد دابدي بودر التحيات تاو لين ننديد نمرة تتيت اكا مغربا نقول جدوسا التحيات انتهي جيشو سدين ولد دابدي بودر التحيات تاو ننديد وإياكم إن شاء الله بارك الله رب خير اسمي أكيد مهم تسمي بارك الله edu basalani wanguddo ilmi guddona mabarbaachi saati kajelatti yero kenninefi ibada dura rabbin gudda mizana rada basalani kanafu kajela yero kenlu kun barbaachi salaat assalamu alaikum yahanda aye gamite kawa aye أنا يو باديا جنائي دانا غيري أنا أقول لك malaikan confuse anta tu in kan maddi sanif dutte amin jetti sinu san jalatti amo isan amini majdani be isan amini jeddi madhaba sani wan kabu su ta jeda sagale woni fudatina amin su ta jeda ay amma mo aka nuga kan nete isan ak no manu bi ga bade setti jo en tenne oy fakke sani yo namu se warro me se wolin jiru san tumbe ne male madhamni sani wan jeddu su ta jeda ay dan yo ga warri sibolin juru kun beku da bate firra challi sin beku male rakona kanatun baye na mu datti qissa wahi namni wahina odese wan jede
namatu inille nama beratira na odese namatu nama biya farangi tanatti harawati masjida bolowan ke nawari hindi bulchan esan teddu ma tanje chu masjida kanada ke salate warri kun igati ko namatu fatan be tanam guraj ke nadi ko tufatani adalle ada wal tufi kaman hindi ke sa adan namni wali ol wali gadi jira sanuma samu sani ke sa jira ko namatu fatile kaman be ta duba kana wanje de namtichi dufe magriba wal salate masini gutu yaro masida wal dallin imam ne jada ofa fi amin jada sagal wal fude ke gare ta biya dufe yo inni jere namni to kolle ne dubanni samale namu chaldise amma ka badari fate salata salate chira dufe bolo warra yo ta ti wanje abo umman hindi kun namaji baji banti sani salata lege te be kan sal sene انا امين جدو دفنان نقل سنن داوتان جدي بيتا وانا كسي فدتين اجي ابو منس ومنس سلبس وفي جان جل دفني ادا سانيتي صلاه سانيت كسي نكون جو تني تمني جچونكيا ا اكسم اي مجد انسان سوتا غرو اول فود سغله من غاب ان تنجي چور بال كافي بلا كاوتا هاي شيخ انا بارك الله فيك بخير سنا كده eduba salanni kun wanguddo kanafu salata gakkamne duba dan habaran salama waye salama kana mare hutana biko dubanne kacerati dade olumai ni salama salama bafatun wajibarat wali gala salama malenamni salata salama bafatun dirkamata ro wali galani ma rasul rabbi majid alayhi salatu wassalam مفتاح الصلاة الطهور وتحريمها التكبير وتحليلها التسليم صلاة واسدية بنتون صلاة بروضوة قباتو وقلين قباتو ايغا سيواني صلاني ايغا لمون الله كبري كرومتون امو السلام عليكم يا رسول ربي عليه الصلاة والسلام السلام عليكم جندو رسول ربي عليه الصلاة والسلام دو علماءين ايغا كنرت ولي غلني واتقرت ودبا سلا سلامني نمني بافتكون السلام عليكم ورحمه الله جبه غمان لي السلام عليكم ورحمه الله جبه بافتكون السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته يا هذا غادي السلام هو ذكري ولا زمان الدار ايو اتلبا لن اكبر رايو سومبن يورا دبن كيفي اني نتا دي كولا كو غافلو بلتيو دغو باتن نمنيرو صلاه امرت الرسول وانجد عليه الصلاه والسلام سبحان الله سبحان الله الحمد لله الحمد لله الله اكبر الله اكبر يرو صدومي سدي ديبالغو تاجدي نما هاغاس جدي وانغودو دليسا هوندا ربيني ردبرا فاغو مسبحان الله لغي تو رسول يدي اجري كان ارغتو yaro gariyo so anjadu la kosara da barsa wanni siladi baje kana di ba fu hoda yos ajri kan wada baje ajri kan dab yos argatte yos sanira da balte ajri sanira da balata argatte yu garu yo irdifte bakka sanira ajri bira argatte male kan rasul ji kan argatte kaini la lamma dibba kas je da lisan yos ande tama gote argatte chu garu yo da barsa di ba fdi da ba shanta mo gote khairi gudosu وما بدين جرتو اجري نرجت ان شاء الله الله اعلم نعم وان جتو غافيني سي يارو نمني ولين صلاه نانو سين جتو خناتي نمني ميل قدام بقى تاغر غرفه غاتي دابتا اما كورونا فدابتي موسي سندور لي من اكس وچو انجي لا يدور لي اكس ماما دي بس دوبا ايغا كستاتي اجري نمولين صلاه كان ارغنا جت اجري جماعه ان كنجرا امتا دانغرغر دابتي ولين متنو دبوكان ترى ديبين والله اعلم درا سنة رسول ربي عليه الصلاة والسلام ميلنا من لما تأسوا
gormuli kitesu hil paulin matansu yaro matansan hil pala bakila ala mugara mile gara duba male gara durati mito ne tanadu ko beku kamula yaro nama mile ole kitesu mile gara dura ole tin kitesu gara boda ole kitesu na fana hil pa boda kan mali oje tifanti nama ole de dertu namne gari infanti sa haga cina nama gari ti yo gara dura ole kitesu ne jidan kalukti sa gababtu kun fundura ba hummatarra gara bodati na mumartu wali kitawa namni gara bodati wali nan dera gara durati fanti wali nan dera tibale kana fu gara durati fara wali kitai suni ta gara hirpati wali kitai salal kome wali matansani hirpa wali kitai sa gormu wali kitai sanga makani sunna rasul rabbi alaihi salatu wasalam akasi yo namni akas gudu ba te gargar faceda ba te rasul majid alaihi salatu wasalam qawa shaytanan isina di shaytani qawa san kesene acira ta shusha na magoda وانا كنت لك شيطانا خرابا نيجو حتى تو ملي غرو سلام سر رب دورين ما نم نيو غرغر دا بتم فكينا في كورونا كنا نم غرغر دا بتي صلاه جرام نتري توكو توكو دان فغاد دايل سلام سر نم رامبا ولين متن كو سن عمل واجبان و صلاه نما بريك سن ما غوتا ايجو صلاه سر رايد نت ملي سلام متان اسا فيا سي تي هم تو نجو كيس تو يوغا مكا يرو صدا كن وتا تركون نجو اجرين جماعه انجر ان شاء الله اجرين جماعه انجر ان شاء الله ايوه يا زين برام ثلاثه يرو اذان من هنا فكيتني في اجري ساعه اقرب من هنا ساعه فجد ولسا يورو اذان نو ساعه تراني يعني ساعه ساعه كلها نو ثلاثه ثلاثه من يرو ساعه اذان في السلامه سلام نمرتولال اما فكينا بزهرين يو ساعة تربتي سينة تكا ساعة كورا لما مكينة تيو سينة حقا ساعة ساعة جهفتين اكبيتين اكبي فرنجيما ساعة كورا لما مكينة تيو سينة حقا ساعة لما مكينة سديد تيو جراتي جدو ترى الصلاة نندي تيرو فيتي أسر لين اكاس يو ساعة سديد تكا ساعة سقل اكبيتين اجد سلي تيو سينة حقا ساعة افوري تكا كورا ني ساعة شاني تكا كورا توكو سن صلاة نندي تيرو سمرتو تيساتي حقا دون كبانو فتي يو انسف قبا فتي قسن خلاف نه چیکه سیرا جه چوندو بجی دو تنا یو ایګه سلانی سینې چنا ساعتورن یرو بره دوسو یرو هم تو میتی اول وخت ته رسول جه د کیسې ارتیو سولا یرو سلانی سینې اذاننی ایګه سی دقیقہ دی دا چنا ساع هغرم نی اذان کنه دګه من فنچانی دکه ود اته من فیتی که ای صلات مسجد رفو ایګو سند دقیقہ دی دا مرہ دقیقہ کو شنه را هغه چنا ساع کما ګالن ګدو کنم دفګو لفا غرم فقر رات دان وفتي لا قبدي يو نمني حاجه سنتوري صلاته الصلاه صلاه يرو اساك در الصلاه كرسول الله جلسن كوام مرر ربي جالتو سن سنكيس جرتسو الرحم منيو وما نكون قبدي تشوفي جنا ساعه ترسيزون اي جزاك الله غادي ترى دبرتي سلام يا جميل دي ما صلاه تو بتعلم دبرتي من الصلاه ترجعال نمني بيرل سنة درا من الصلاة مسجد دك افر بي صلاة سنة بودل من التنجلت الرجالة دورتي من الصلاة الرجالة مسجد اللي ودك موران او ومتو اكون دديت جزاك الله خير مبارك الله ايه رب سناتك سوامتو سنة باقا بيورم وبرا دوبا سلام نكم مال جنن السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله چونكن دير كما ايه جنن علماء بكا افور تيغرغر السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته يا ذكري ركعاتي سجدت في جرام ايه تنواجه تو ذكري سجودة ثنا فكينا ذكري هدو برنة
ذكري سمرات تكتك ودو سدس دينجن تكتك إلى ديما كمرات أرجع دوبلو دن دايجت أيه تكافين تتان كافين تتان كافين كي لما فارس أيه يا أنا قاعد في كيا، صلى الله عليه وسلم في الأهلي، إنت قاعد نقول لك وكاري صلى الله عليه وسلم إيه كنت تاني إمامة تاني سالك ساني جبت دوبارة كي جسمه ساني ورد. أكاس. إنا أنت ردي كوني دواني كم مول بول أيار بخير يا سيدي والله سرعك ما يجيب السلام عليكم عندك مالي هذا ألو عندك مالي عندك مالي بطل أي دوبارو ده جينا ما جيت ترى ده بيجا فلو غافي انت ما جيت أي إقامة صلاة إقاماني صلاة انتنا بانتا صلاة أزاني إقامة إرام فتي أكنا من صلاة سيني چوانكي إيه صلاة وردكا غاية إني كامني آدھا إيه أكسي مكتو بنتن دي وما ركوان قبض إقامة سنة حكمي نسي بكسي بيرا دوران كفتة أكسي إيه دي بسنة دي يعني إيه تك صلاة سيني يو آدھا يو صلاة كي سبعون حرام صلاة تفوفو وما رندي بودا كان سلاتا ركون كم هاي يا رب خير يا اخي بارك الله فيك ادوبا سلامني سلام با فتن كون امني مسلمه وطول الاولي قالن واجب يدني حنفيا مالك حنفيا واجبا من سنه اذا سلام سلام السلام عليكم جدا كل سنة جدا إن شاء الله البلد مبلون كنور هندي دور باكستاني كان بلدتي يو صلاة تقنوتي وسو سلاما بافتين ودون سر راجب سلام انك فياك السلام عليكم وعليكم السلام ورحمة الله لهذا أقول لك أنت Berarti toko ini toko Fani salah satu doa yang mengenakan keadikan itu salah satu tidak berbeda. Salah satu doa ya Ronisa, ya Ro adun gabate di kolkat. Ega adun bate raj ina sabo dechu. Ya Ro saati adun bate raj ina sabo dechu adun di kolbate. Ya Ro seni raja lek abde oso adun gerakya jalanin. صلاه الظهر جنا اذان صلاه الظهر دور جنا جنا ساعه تلقى جنا لقى صدما جدو تنا صلاه الظهر جدو تنا صلاه يروفيت يرواري صلاه تدغاري جدو تنا تمو يرو برباد دي صلاه صلاه ننديتا ما جتا دائما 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 دائما
هلفي ده لوتا مال هل هل زي ده لوتا انت حرام حرام سننتاتو وان حرام وان شركنا ما جيساتي وجولي هدو مالي هدو وان كان ورائي جيجو وان شركيات وان عقيدان ما بليسات وما انتاتو قرآن ربي تكرعي كان مثلا كان صباحاتي في سبع مساعات تكرعي مالي وان واتي داني واقراني وان كانت ايقا وان كانت تكسير ان يجرتو حرام سنن هيا غرب خير سياكل بارك الله سبحانه وتعالى دوبا وبلون كنور احنا فما جدن سلام سلام لكم متى ساعة بوسون نايدا يو ديفت سنة ديفت ملي واتك سلام سلام بدو يدن أمو جبهور علماء إسلام سلام واجب الرولي غلا جرو سلام حقم تواجب الرولي غلا بني سالين أمال سيلن شو السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله جتشون لتشو واجب موكم جنان مالك يا وان جن توكو قف جرا يو ران توكو السلام عليكم يا ملك لما تقول من جريو تاكل وري غدا هركر غدا ممال جدي كدراكو واجبا السلام عليكم ورحمة الله جتشو واجبا كلمة أموس وعليكم السلام السلام عليكم ورحمة الله قرب تاجي نكون سنة قول الراجي حاسي تنقول ولا كدرابا فتكون سنة كلمة واجبة كدراكو كقرب تابا فتكون سنة أما أسرة ما تهدا قبلا وري قرين جبيسي أغنى لتشو واجبا لتشو واجبا أما قول الراجي حاك كدراكو نو واجبا كلمة تكون سنة الرجبة تبيت نما مالي نو غير غارتي بيتا نمني صلاه نما تي داتين في فكين نف نمتو كومني ركعه لا مسلاتي وفي دكبت يوم كاودن ده نمنكو ومن التحيات تاعي وري سلامكم دوران سنن سنجدو ايغا تحياني دومتي كاودن ده فينا سلامه يغو ينقبو تكلي بكي مرومين أتينا وحواس والإنجيلة تكوي سرقا كونسي مدر تومن تونا كانا كان تلمتا هو وري توكو جالا جيرا كلمتا إنو جرو جلو يرون السلام عليكم ورحمة الله كمانا جيرا كاي جدا إنا يقيني كان وري لچون جيرا كان واجبا كون سنة جلو كدرا كان إيغون در كما كما يي إيغون موغاري جدا وري لچو واجبا إنو يو أسو إني لمانو في أتين ألقات سلانة كيسر رمضي در كرتارا يو أسو إني قمان اللي السلام عليكم ورحمة الله جنه قمان اللي السلام عليكم ورحمة الله جنه لمانو تمورين لفا ألقات سلانة كان كي بوتمت سر رمضي السلام عليكم وعليكم السلام ورحمة الله يهدو ايه بسانة ايه غلطة ليدي ساعتي لكرة عندها بيكات السلاة سلاة هالكني سلاة إشائر هاقة سلاة فجري جدوتنا يرو نساء يرو سلاة إشائر مرتر هاقة سلاة فجري يرو كان يو هالكن كون دن ديا بيكت halkan keessattuu gara lafti barii deemte kanatti salaata subii dura sa'aa tokko sa'aa lama kaate yoo salaattee achumaan subii eeggattee yoo salaattee irra gaarii yoo san hin danda'u beekte ammoo ishaa'ii salaattee ammoo kana fixattee raftafirra san tura bareedduudha gara obboro kaatee salaattee subii salaattee oo egesii rafti irra gaariin tan ayye sun gaafii jabdu ga waan jedhe gurbaan fuudha barbaada intala akkam fuudhaa jedha maarree gaa dubra iskee ciifti maasha allaahu amma ko pe ga da mota san ofirra ka ga fatte ofa na de
غاري واني تقفات لا تصدى ربيتي نما ربي صداتو نما ربي صداتو يواتين نما ربي صداتو ميدا تنتيتل صدات ربي صداتا يريوني سميده دليسينا جدا نما ربي صداتو اجاجس الرافودت نما ربي صداتو هم تراف ايغا نما ربي صداتو امنو دنديت نما ربي صداتو المسيد التكيا بيت البرادبت نما ربي صداتو يو ادن برادو ايجولنتيتون امنترنا غودتي بيت يو سير ربي صدات يو صدار ربي انجراتين بريدون تقفان ورين قفان ابا غودت دلي قفان وما سي فيدو بيكون مرتون دمتي تقفا وان تلالتو صدا ربي غود علالي صدا يكون موقفه تقفا متي بيك صدا يكون اخلاق كيس سكن يرو قفا سي باتي رومي سي قفا كيس جير كيسي في انترنت سي ولبنا كمان حكم تك ربي غود صدا كيدو بين اتشيرتي صدا ربي عباد ربي كيس جير حجاب بريد فتو كيس جير قران قروف علم برتو كيس جير تكفمو كيس جير تربي صدا تلالدو ايغسي اقلي تك عبد الله انما اقلي قبطو وانتي ركونت تلسي بيكو دند غورستو لي غورسو فدتو دند تا اقلي قبطو ايغسي لال ايغسي تا ولي غلو دند تن ادا نغتا تيفو سبغن كي ديو دند ك ولي غلو دند تن توري كيس ولي غلو دند تا كرا يورب سي لاف سي لال دو ايغسي كاتوم بريدو ما في هوري في برون صدركا برون ساتي في وين تمرتو سمبودا دفتي ان شاء الله ان شاء الله اما كانت الخير رب سيهر ودينا فيت ان شاء الله يوكو بيكا باتيكا ابلكيشن قال فاتو ندي تدوري بوت ان شاء الله بارك الله فيك ان شاء الله ان شاء الله هاي جزاك الله خير السلام عليكم ادو اخواني وانجد امام ابن المنذر نمني توكو يو سلامة توكو تالله جده السلام عليكم جده يوغا مني يتشوباتي سلام سامالتا سلام سامي برا ربا فياقا وانجد امام ابن المنذر اجمع من احفظ عنه من اهل العلم نمني اوار رابر ريسي قوتون جده علماني سلامة نمني توكو لك نمني سلامة توكو تالله رقا باباتي سلام نسار رابادي نمني توكو لك جده جده علماني سلامة قوتون تلو لك لنجد نمني والسلام عليكم تكك قفايا سلام نساس فياك أباركو تكن قبو قوتو ترى وليقا لجد إبنا تكن ملت سلام عليكم سلام عليكم ندقى من سكالين نساتي الدليل اللي كان حديث عائشة رضي الله عنها كيسينو دي ستي ماجد كان يسلم تسليمة تلقاء وجه رسول الله فول دي بخنات أكنوا السلام عليكم ورحمة الله يدي أكسب تك أفعل كيسين جلت أسو قمان اللالين قمان اللالين أكو مجرد السلام عليكم ورحمة الله جلت حقا سوى ترمان السلام عبن أكبرون وديس نمهدد رسول الله عليه الصلاة والسلام وديس دوبة نمني صلاه اكبته صلاه ودكد اكبته تكاجي دوره بارك انه هي جل ادبري يود في يا صلاه نطمر ميك عمر بعدي شكي اكن قمني سلام لچو هاي حاجه امامني سلام لچو السلام عليكم جدي السلام عليكم جدي لچو ايجي ايجي نطمر ايجي سي ولها كو تن شكي مراك حساب هيوس يو سندد به هو haga inni kadura ka mirga kan assalamu alaikum jiru haye yokan la chuye gun dan de neta ti yechu haga na fuga akwani insha Allah sagantan ke na karata europe gun dan e jede asiratti damne haga ga saganta ti anu kaisatti europe gun dan nu lafise wal gennu naga rabbinatti mujirata amtu mara rabbin gun dan ra haqabu ولا الدنيا اخرتك كل رب مدن غرسيسين ديليت ان مر ربنا المدبر ولي هذا باقينا رب المدبر يا رب وارى رب يا رب وارى رب يا رب وارى رب يا رب هذا باقينا رب يا
يا رب انا اباك اني اقرب يا رب، فياك النف يا رب، نجاك النف يا رب، ايمانك النف يا رب، رزقي حلالك النف يا رب، بلا بيتين نعمل ما جرت رجال عن وتكسي يا رب، بلا كورونا هذا اباك ان انغرسيسي يا رب، امه مسلم امه اسلامه تقول انغرسيسي بيتين انا يا رب نوقف يا رب، بيتين انا نوقف بلا خن يا رب انغرسيسي يا رب، ركاس بدنا كيف يا رب، فيان ممكن يا رب، فيان ممكن يا رب، فيا بدون ممكن كوما مرنا يا رب، فيان ممكن يا رب، كوما مرنا فيان ممكن يا رب، منافق مرنا فيان ممكن يا رب، شرك مرنا فيان ممكن يا رب، فاسق مرنا فيان ممكن يا رب، قلبي هم تر فيان ممكن نيا هم مرنا فيان ممكن الى انام طول تر فيان ممكن غنوا انام تو تك تر فيان ممكن وانا تجيب بتمرنا يا رب، فيان ممكن يا رب، فيان ممكن يا رب، ايمان قلبي تن نغوت يا رب، ايمان قلبي تن نغوت يا رب، قران قلبي تن نغوت يا رب، قران نولافس حفظي قرانا نولافس يا رب، فهمي قرانا نولافس يا رب، تهجته قرانا نولافس يا رب، سنة رسول الله عليه الصلاة والسلام نولافس يا رب، علمي نبرسيس يا رب، علمي نبرسيس يا رب، علمي تنهجتشيسي يا رب، علمي نما عالم غوتو دكبسيس يا رب، نوقا يا رب، نوقايلشي نوقايلش يا رب، نوقايلشي نوقايلش يا رب، نوقايلشي نوقايلش يا رب، نبرسيس نبرسيس يا رب، نغرسيس يا رب، نغرسيس يا رب، كراكه تنتو تكس يا رب، رزقي حلال بالدو نوكن رزقي حلال بالدو نوكن ما نما يا رب، مرنا ندرومس يا رب، نو هندر راهو ندرومس يا رب، نما سيملي جرو هندر راهو يا رب، ندرومس يا رب، ندرومس يا رب، خيري مرولين نوكا كما تشو دنيا اخرى يا رب، نوكن تا انت درت عمر ندرسي ايمان انت درت عمر ندرسي يا رب، ويا سن راغو دانو خاتمه نوكا يجي ابريتين يا رب، تفاجا نتانو ويا قبري كيسا غبانو يا رب، نوكس يا رب، ويا سديت النوبس ابسا خير يا رب، نوكن ابسا خير يا رب، نوكن دكنا قدتي سنكيس ور ابسا رغتي كيس بهد يا رب، نوكن ادو سنيف او سنكيس ورغادي سعشين كيتي جلتا يا رب، نوكن رفنوت حسابا سنم ورنغتني حسابا ملك تامني كيس ميرغا فدد جنته كيس ندبر انو جن جنين ورسنت يا رب، ندبل يا رب، نجال ور في جاله تتنو دبل جنته فردوس كيس يا رب، نوكن يا رب، اكارنا مجلس خير هنا كيس تولدفني يا رب، هندك ان دليت نرى ندبر يا رب، جنة فردوس كيسا ولنكم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.